گنجائپ هڪ اهڙو مسئلو آهي جيڪو انسان کي دماغي طور تي پريشان ڪري ڇڏي ٿو. ايتري قدر جو ماڻهو جو حوصلو ئي ٽٽي پوندو آهي ۽ هو گهٻرائيندو رهندو آهي. وار ڇڻي وڃڻ وڏي پريشاني جو سبب هوندا آهن. موڊ ۾ تبديلي ايندي آهي جڏهن ته ذري ذري تي ڪاوڙ اچڻ شروع ٿي ويندي آهي. پر گنجن ماڻهن کي سائنس خوشخبري ٻڌائي ڇڏي آهي. آمريڪي يونيورسٽي طرفان ڪيل تحقيق ۾ اها ڳالهه ثابت ٿي آهي ته گنجا ماڻهو معاشري ۾ عام ماڻهن جي ڀيٽ ۾ وڌيڪ هوشيار هوندا آهن. يعني سندن انداز ۽ سندن شخصيت ٻين جي ڀيٽ ۾ وڌيڪ حاوي ٿيندي آهي. جيتوڻيڪ وارن سان ماڻهو پرڪشش لڳندو آهي پر گنجائپ جو شڪار ماڻهو سماجي طور تي سٺو مقام رکن ٿا. اها ڳالهه ڪيترن ئي مردن طرفان چئي وئي آهي جيڪي گنجائپ جو شڪار هئا. تحقيق ۾ اها ڳالهه ثابت ٿي ته گنجائپ جو شڪار ماڻهو ايماندار، سچا ۽ ذهين هوندا آهن. ٻئي پاسي پينسلوينيا يونيورسٽي جي پروفيسر ڊاڪٽر فرينڪ به تحقيق جي تائيد ڪئي. هن گنجن ماڻهن کي طاقتور ۽ ڪامياب قرار ڏنو آهي.